الزمان وخدعنو، لا واحد تلقى حبيب، لا من تلقى الفامانو. والسلام على أشرف المرسلين. سبق وأن قدمت معلومة خاطئة للجمهور أريد اسمها تتعلق بالغرفة التي تقرر فيها ثلاث قرارات، ربما تعتبر قرارات سياسية وفي آن الوقت كانت قرارات جريئة. بعد اجتماع القيادة تاع الأركان التي كان يتولى العقيد هواري بومدين مع قائد الولاية التاريخية سي محمد شعبان يا ربي يرحمه ويوسع عليه، اللي كان أصغر عقيد في جيش التحرير الوطني. هذه الغرفة رقم 1005 1005، وتحديدا رانا متواجدين هنا في فندق كردادة، وسمي كردادة لأنه مطل على جبل كردادة. هذه الغرفة 1005 حدث فيها الاجتماع التاريخي، وهو الدليل على ذلك موجود هنا أستاذ الكريم. هاو دليل، هاو دليل مادي، رانا نلاحظوا هنا كتب عليها باللغتين العربية والفرنسية: غرفة الرئيس الراحل هواري بومدين، la chambre du défunt président هواري بومدين. درك رانا داخلين الغرفة، هذه هي الغرفة، هذه الغرفة نعتبرها غرفة تاريخية، c'est une chambre historique، غرفة تاريخية. والدليل رانا نشوفوا الصور لهنا، هاي صور تاريخية موجودة. شوفوا هنا الصورة جمعت قيادة الثورة. رانا نشوفوا هنا قائد أركان جيش التحرير الوطني الرئيس الراحل هواري بومدين. راه هنايا مع العقيد محمد شعباني اللي كان قائد الولاية التاريخية السادسة، ورانا نشوفوا هنا الرائد عمر صخري، هاو يبان هنا، هاو راه عمر صخري كان c'est un commandant في جيش التحرير الوطني، ربي يطول في عمره. وهناك قيادات اخرى وتحديدا في فندق كردادة، نفس الصورة لهنا كان الاستاذ تسلط عليها الضوء، هاو في حديث ثنائي بين قائد الولايات السادسة أصغر عقيد محمد شعباني مع قائد أركان جيش التحرير الوطني الهواري بومدين بالبزة، يعني بالبذلة العسكرية. نفس الشيء تقريبا الصورة هنا في حالة وقوف، هم هنا في حالة وقوف محمد شعباني في هذه الغرفة تحديدا، يعني في بهو، هذه في بهو الفندق، بارك الله فيك. وثمان عام هذه راها هذه الصور التقطت سنة 1962 قبل دخول مدينة الجزائر العاصمة، في إطار ما عرف آنذاك بحرب الولايات. كاين الولاية الأولى مع الولاية الولاية الأولى، وكاين أورس المامشة، وكاين الولاية الثانية الشمال القسنطيني، وكاين الولاية السادسة الصحراء اللي كان على رأسها محمد شعباني، وكاين الولاية الخامسة، وكاين جيش الحدود. إذا في هذه الغرفة تحديدا راح ندخل الغرفة من هي، هنا ماذا بيا لكن نصور الصورة لهنا. إذا ثلاث قرارات اتخذت سياسية ولكنها كانت جريئة في نفس الوقت. القرار الأول تم حل جيش التحرير الوطني والتأسيس للتسمية الحالية للمؤسسة العسكرية الجيش الوطني الشعبي، L'armée nationale populaire، الذي يختصر ثلاث أحرف ANP. القرار الثاني في هذا المكان تحديدا تم التأسيس لما تعرف حاليا يعني المؤسسة الأمنية المعروفة بالدرك الوطني، la gendarmerie nationale. وكاين قرار آخر ربما أشار إليه الدكتور الباحث يعني أستاذ التاريخ، يعني راح نحييه من هذا المنبر، الأستاذ عباس عبد الحميد الذي له صفحة يعني يقرأها الناس بزاف تاع تاريخ الولاية السادسة، أعطى معلومة جريئة جدا بأن بوسعادة كانت عاصمة للجمهورية الجزائرية بعد الاستقلال لمدة شهرين. يعني قبل ما يقتحم الولايات الأربعة، قبل ما يدخلوا الجزائر العاصمة على أساس أنهم دخل، ما نقولش احنا في حرب ولكن في نزاع حول السلطة مع الولايتين المتبقيتين، هي الولاية الثالثة القبائل، والولاية الرابعة زائد المنطقة المستقلة، يعني الجزائر العاصمة. الولاية الرابعة لا اللي كان على راسها عقيد بوكرة، ولكن استشهدوا جو قيادات اخرى. المهم هذا المكان يعتبر مكان تاريخي، والصورة هي غنية عن التعريف لكن نعاودوها بعد الاناره. ها محمد شعباني، محمد بوخروبه، الرائد عمر صخري شاهد على ذلك في بهو فندق كردادة، في حديث ودي بين الرجلين بالبذله العسكرية. ها قيادة الاركان هواري بومدين، محمد بوخروبه. اذا نفس الشيء، هذه الصورة هاي واضحة وضوح الشمس، هذا الثنائي الذي اسس للجيش الوطني الشعبي بعد حل جيش التحرير الوطني، واسس الدرك الوطني في هذه الغرفة تحديدا، كما تم اتخاذ مدينة بوسعادة عاصمة الجمهورية الجزائرية والتي كانت لمدة شهرين كاملين. ندخل الغرفة، هذه الغرفة ربما ورانا محظوظين على اساس راح نجلس على الغرفة، اخي مسموح لنا هنا، بارك الله فيك. هذه الغرفة ربما المكان الذي كان هنا يبات فيه الرئيس الراحل هواري بومدين، والتي تطل على الغوط والواد بوسعادة. هاي تطل على الغوط، يعني مدينة تطل على الغوط وتطل على جبل كردادة، وكذلك على ضريح الرسام الفرنسي المسلم نصر الدين ديني، راه ضريح الميرابو نتاعو، القبة نتاعو، وفوق جبل كردادة، بالاضافة الى الغوط كما نقولوا احنا جنة بوسعادة. والريحان تاع المزابي ها هو ايه. نديري. عندك القاوري. Can you tell us something about the hotel, please? Do you speak English? Ah oui, correct. Don't speak English? Hein? Vous êtes où? Hein? Vous parlez français un peu? Oui, je parle français. Ah Est-ce oui. que vous parlez français? Oui. Un peu. Est-ce que vous pouvez nous dire quelque chose concernant cet hôtel? Est-ce que vous, C'est vous très, trouvez? très joli, c'est magnifique, monsieur. Hein? الله C'est يبارك. très magnifique. Oui. C'est joli. الله يبارك. J'ai Et vous? pas vu une chose comme ça. C'est Hein? très très intéressant. Hein? Moi, on est italien. Ah, italiano. ما شاء الله. Italiano vero. Oui. Italiano vero. إيه. Lasciatemi cantare, eh? هكذا يقولوا. آه. Eh, l'italiano vero. Eh? Est-ce que vous pouvez dire quelque chose en italien pour les Italiens? Allora, questo hotel è magnifico, è bellissimo. Ci hanno detto che è dal 1913 e quindi è uno spettacolo, perché è una cosa, diciamo, che è antica, ma nello stesso tempo è moderna. الله يبارك. Est-ce que vous savez que quelques films western spaghetti Ah oui. ont été filmés ici? Ah, Ah oui. J'ai là, Msila, c'est 250 à peu près. Msila la ville, 250 000 habitants. Toute la wilaya, 1 million. 1 200 000. 1 200 000. 1.200 000 personnes. Ouais. La surface 18,1000 km carrés. 18 000. Ah oui. Ah oui. C'est quoi? C'est une taxe? Oui, non, non, non. L'économie, c'est. Ah, عندي جماعة خايفين مني يقولوا لي كورونا كورونا. فكرتني اخطيني اخطيني اخطيني. كاين سؤال انت ما طرحتوش. شنو هو؟ لماذا 1000؟ بارك الله، على بالي بها، دروك انا نجاوبك. جاوب جاوب. لماذا الرقم 1005 وعدد الغرف يعد على الاصابع بكردات؟ مش يعد على الأصابع. لا يعد 10 فقط. ما نقولش اكثر. إيه؟ ولكن للتصغير. لماذا 500 بالقايد وعدد الغرف لا يصل الى 500؟ صحيح. بارك الله فيك. اعتقد طرحت السؤال مرة على صاحب الفندق، كانت اجابه تاعو منطقية على اساس انها السلسلة كل تابعه الى فندق موجود في الجزائر العاصمة اسمه سان جورج، عبارة عن سلسلة. هذه السلسلة سان جورج تقريبا فنادق مصنفه باكثر من 3 و4 نجوم وكل تابعه ليه، وبالتالي دايرين هما التصنيف من رقم 1 الى اكثر من 1000 على مستوى كل الفنادق اللي تابعه الفندق تاع سان جورج بالمراديه. لذلك وجدنا هنا الرقم 1005 ووجدنا رقم 300 ورقم 500 بالقايد. هذا هو الرقم. صح. صرنا نروح. وش رايك في الرحلة تاع بوسعاده؟ والله انا واش راح لك، كان نقدم الشكر الجزيل ليس لبوسعاده ولكن الاستاذ رشيد طبي. عندك courage انا برك. الاعلامي هذا النشيط دائما يخلق لك نوع من الاجواء المريحة ويديك الى اماكن. بدنا نصيد عصفور، معلومة واحدة راح ندو 10 عصافير. ما شاء الله. هذه اسمها سيارة وسام. هذا من واحد الأخرى، واش اسمه هذا؟ راه يصور، راه قبض عليا هذا، راه يبهدلني. روح اخر معلومة نصطادوها. عندنا ذيك الهضرة يقول لك اضرب النحل، هذاك هو النحل. إيه. هذا اسمه النحل، هو النحل. يقول لك اضرب النحل بمعنى النحل، مش معنى السكوت. لا لا لا، ضرب النحل. ايوه سمعوه. ايوه، سامة كلمة تركيه. عمر ترى بكري بارك الله، كانوا بكري يديروا واحد لهنا ويديروا واحد لهنا. علاه الفرق؟ واش الفرق؟ هذا الكبير والبيبي صغير ما يلحقش الطفل الصغير يخبط من تحت، هذا هو النحل. حلو. ايوا ابواب. احنا نقولوا بكم اهلا وسهلا بكم في فندق كردادة. بارك الله. وشكرا على حسن الضيافة سيدي الكريم، شكرا.